دروت و درہبات شرپندیں گوشداروک و چاروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتت۔ امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں، بیگاہ ء وشیں موسمے، من نشتگاں گوں بنلاد ء، اے آر داد ء گچینی نبشتانکانی کتابے کہ رد و بند داتگ رازق راج ء و اے چاپ کتگ 2002 ء عزت اکیڈمی پنجگور ء۔ و اے کتاب ء تہا گیشتر بنگپ لبزانکی بنگپ انت و سرحال انت۔ گوستگیں روچ ء من یک نبشتانکے شمئے دیما ونتگ ات کہ آئی ء سرحال ات لبزانک و چاگرد۔ مرچی پدا من کہ استیں اے کتاب ء گوں ہم دیوان ء ہم نیاد آں و اے نبشتانک ء من شمئے دیما واناں و آئی ء گوں شما شنگ و تالان کناں۔ نوک رنگی چی؟ اے کتاب ء دومی نبشتانک انت۔ History maker Balochi. نوک رنگی ء گالبند سید ہاشمی ریفرنس کتابجاہ ء واجہ اکبر بارکزئی ء دپا اش کرتگ ات۔ پہ جدیدیت ء بدیں گالبندے نہ انت، پرچا کہ نوکی و لس لبزے، چو کہ نوک، نوکیں باز کارمرد بوتگ و بوگ ء انت۔ نوک رنگی بزاں جدیدیت ء سرا باز مردم دلگران انت۔ آنی گوشگ انت کہ ہما مردم انت کہ وتی چاگرد و مہلوک ء چہ سستگ انت و وتی دل ء وش کنگ ء ہاترا بے مانائیں شعر و لبزاں نبشتگ کن انت کہ مرچیگیں وانوکش سرپد نہ بنت۔ دومی اے گپ ء ہم کن انت کہ اے رورنند ء چہ اتکگیں تب و میلے، ایشی ء وتی کلاسیک لبزانک ء گوں نزیکی و سیادی نیست۔ اگاں گپ اش انت، گڑا مارکسی شاہزانتی ء لبزانکی جنز، دیمروی پسندی زاناں کجا بلوچی ء رگ و بنداں ہواریں چیزے کہ آئی ء سرا کسے دو گپ ہم نہ جنت۔ اے ہم روئرنندی سوگاتے۔ مدتے بیت ہمے پگر و لیکہ ء پدا لبزانک نبیسگ بوتگ۔ بلوچی ء بنیگا نوکیں ادب بزاں 951 ء ردا ہمے دوئیں تبانی پدا لبزانک نبیسگ بوتگ و بوگ ء انت۔ اودا مارا زاناں نقصان نہ رستگ کہ ما نوک رنگی ء سر و بہتاں کپتگیں۔ منی ہیال ء سر و بہت ء کپگ ء مستریں نیمون اش انت کہ دنیگا ما ہمے نوک رنگی ء مانا و بزانت ء سرپد نہ ایں۔ پمیشکا چو سر ء برائیں کپتگ۔ نوک رنگی یک آزاتی یے پہ نبشتہ کار ء کہ آ وتی پگر و تب ء گوں نبشتگ بہ کنت، دگہ سیاسی پگر و لیکہ یے وازمندگ مہ بیت، نہ کہ دگہ نیکراہی شاہزانتی پگر و لیکہ یے حساب ء زند و چاگرد ء بچاریت۔ آ آزات انت۔ آزاتیں تب ء گوں زند ء بچاریت و بدرنگازیت۔ نوک رنگی یک تب و میلے، ایشی ء پگری رہبند دیمروی پسندی ء چہ جتا انت۔ اے دیمروی پسندی ء نہ منوگر ہم نہ انت، بلکیں آزاتیں لبزانکی ہستی یے داریت۔ چاگرد و آئی ء چست و ہیراں چہ پراموش نہ انت، پرچا کہ لبزانک ہر رنگینے بہ بیت، وتی چاگرد ء گوں بستگ و بندوک انت۔ نوک رنگی نہ سیاسی بندوکی بزاں وابستگی ء سرا زور دنت، نہ کہ سیاسی وشمنی ء راہدربری ء منیت۔ بلوچی ء مروچاں و گیشتریں لبزانکی گپ و تران فیس بک و واٹس ایپ ء تہا بنت۔ ہر ہما وانوک کہ ہپتگے بیت لبزانک ء شوکا گپتگ، آ ہم گوشیت، من اے نوکیں دستونک و لچہاں سرپد نہ باں۔ اے باریں چونیں بلا و بنڈاس کنت، بلے کدی ہم اے ہیال نہ کنت کہ من اے چیزا وانگا آں، اے چی یے، ایشی ء چون وانگ بیت کہ من اش سرپد نہ باں۔ بلکیں گیشتریں وانوک ہمے لوٹ انت کہ نبشتہ کار، شاعر و ردانک نویس ہمایانی تبا بداریت و ہمایانی قد ء حسابا نبشتگ بکنت۔ برے برے و شعر ء بارہ ء وتی ناسرپدی ء گپ ء انچو جن انت، من ہما پٹھان ء وشکند یات کیت کہ یک رندے باسکوب ء بزاں سینما ء تامری ء چارگ ء روت۔ تامر ہما وہد ء آسر بیت کہ اے نیمگ ء بچک پیداک انت و آ نیمگ ء جنک، نیام ء ریلے ہم پیداک انت کہ تامر the end بیت۔ ہمے پٹھان داں سے شپا کیت و ہمے تامر ء چاریت۔ یک شپے باسکوب ء دروازگ ء دپ ء پانپائی ء جست کنت، اے تامر ء تہا زاناں چی است ات کہ ہماہیں تئی تامر پر بوتگ تو ہر شپا پیداک ئے؟ پٹھان پسو دنت کہ من چارگ لوٹاں بچک جنک ء چون امبازاں زیریت۔ بلے من ہر شپ کایاں، نیاما ہمے ریل کیت و لذت ء بارت۔ نی وانوک کہ دستونک ءِ شعرے وانیت، آ ہم لوٹیت کہ بوسگ ءِ کہ گپ بیت، اودا چہ ہما گوشگ بہ بیت کہ پک چون گرگ بیت، ہمیشی ہم بگندیت۔ جیمز جوائس ءِ بارہا روئرنند ءِ گیشتریں وانوک و شرگدارانی گلہ ہمیش بوتگ کہ ما ایشی ءِ ساچشتاں سرپد نہ بیں۔ گڑا سیموئل بیکٹ کہ یک نامداریں کسمانک نویس، لچہ کار و گدار نویسے، وتی دوستیں نبشتہ کار ءِ ہمے گران نویسی ءِ پسو ءَ چو دنت۔ لوگ ادیبوں اور فنکاروں سے آسان اور دلچسپ تخلیقات پیش کرنے کی فرمائش کرتے رہتے ہیں، جن کو سمجھنے کے لیے ذہنی مشقت نہ کرنی پڑے اور اور لوگوں کے لیے تفریح کا باعث بھی ہو۔ تاہم ادیبوں اور فنکاروں کا فرض یہ ہے کہ وہ ان فرمائشوں کو نظر انداز کر کے اپنے تجربے کی کلید کو اس کی تمام پیچیدگیوں سمیت پیش کرتے رہیں۔ نبشتہ کار داں آزات نہ بیت، وتی تب ءِ حساب ءَ نبشتگ مہ کنت، آ چون شریں چیز نبشتہ کنت؟ گارشیا مارکیز ءَ ہمے آزاتی ءَ گوں چیزے ءِ نبیسگ ءَ لبزانک نبیسگ گوشتگ، بلے ہمے کہ آئی ءَ دگہ یکے ءِ گوشگ ءِ پدا چیزے نبشتگ ات، آئی ءَ را کار ءِ نام داتگ۔ یک نبشتہ کارے کہ تہنا وتی تجربتاں گوں دیم پہ دیم بیت و چیزے نبشتہ کنت، آئی ءِ دیما اے دمان ءَ وانوک و دگہ مردمے نہ نشتگ۔ ایشی ءَ ما آزمانک و کسہ گوشی ءِ تپاوت ءِ ردا گندیں۔ زکی کسہ گوشاں ہزاراں مردم دیما بیتگ و آئی ءَ وتی کسہ و داستان آورتگ، بلے آزمانک نویس ءَ نوشتہ ءِ دمان ءَ کس دیما نہ انت۔ نوکیں ساچشت پمیشکا گران انت کہ وانوک ءِ ذہن تنیگا اے چیزانی بارہ ءَ سرپد نہ انت، پمیشکا ہر نوکیں پگر، نوکیں ہیال و نوکیں ساچشت آئی ءَ سما بیت کہ گران انت۔ باید ہمیش بیت کہ وانوک وتی رہبنداں بدل بکنت، نوکیں چیزے ءِ وش اتک ءَ نوکیں رنگے ءَ بکنت، نوں آئی ءِ مانا ءَ آسر بیت۔ ما کہ چیزے سرپد نہ بیں، آئی ءَ بے مانا گوشیں، باید کہ ما وتی وانگ ءِ رپک ءَ بدل بکنیں۔ سے و چار رندا ہمے چیز ءَ بوانیں، نوں مارا آ ساچشت رسانک بیت۔ نوکیں لبزانک وانوک ءَ گوشیت، وتی کیلو ءَ بدل کن۔ نوکیں لبزانک وانوک ءِ وش کنگ ءِ بدل ءَ وتی ساچشتی زانت ءِ راستی ءِ منوگر انت۔ نوک رنگی جنزے، بزاں تحریکے نہ انت کہ باز برا ایشی ءَ سارتر و ہستانکی شاہزانتی ءَ گوں بندوک کن انت و باز برا سگمنڈ فرائیڈ ءِ نزانشت بزاں لاشعور ءَ گوں کار انت و نزیک کن انت۔ نوک رنگی سرا چہ بندات کنگ و جنزگ و روگ ءِ نام انت۔ اودا اے چارگ نہ بیت کہ ادا ہستانکی ءِ لیکہ است، گڑا ما ایشی ءَ نوک رنگی ساچشت گوشیں یا اے ساچشت ءِ تہا انسان ءِ اندری تب و بے چاڑی ءَ نبیسگ بوتگ، پمیشکا ایشی ءَ نوک رنگی گوشگ بیت۔ نوک رنگی ءِ تہا اے گون انت لازم، بلے اشانی نہ بوگ ءَ ہم آ ساچشت ءَ نوک رنگی ءِ نام دئیگ بیت کنت۔ نوک درانگازی، زبان و لبزانی نوک کارمرد کنگ، آزاتی ءَ گوں وتی دور و باریگ ءَ جیڑگ و آئی ءِ ایوکی، ترس و بیم ءَ دیم ءَ آرگ ہم نوک رنگی انت۔ نوک رنگی انسان دوستی ءِ لیکہ ءَ گوں بندوک انت۔ نوک رنگی ءِ وشمنی انسان دوستی انت، بلے آ شاہزانتانی بزاں فلاسفرانی منوگر نہ انت کہ انسان ءِ نام ءَ وَ گر انت، بلے انسان ءِ آزاتی ءِ حق ءَ جن انت۔ نوک رنگی ہما جنزانی بگیر بزاں خلاف انت کہ وتگڑیں ایمنی ءِ وتا بیرکدار گوش انت، بلے نبشتہ کار ءِ آزاتی ءِ دیم ءَ دارگ لوٹ انت۔ و نہ کہ اے گپ راست انت کہ نوک رنگی وتی کلاسیک ءَ یا کوہنیں لبزانک ءَ نہ منیت، بلکیں اگاں ما بچاریں نوکیں لچہ و دستونک ءِ ردا بلوچی ءِ زیک و مرچیگیں نوک رنگی شاعراں وتی کوہن ءَ نوکیں زمانگ ءِ حساب ءَ ہم زرتگ و دیما روان انت۔ نوک رنگی ءَ اے گپ ءَ را ہم گوشتگ کہ کوہنیں شاعری و نوکیں شاعری ءِ نیام ءَ دگری ایوک ءَ تب بزاں رویہ ئیگ انت۔ اگاں نہ، شاعری ءَ دوئیں شاعری انت۔ نوک رنگی ایوک ءَ لبزانی نوکی نہ انت، بلکیں زند و کازماس ءِ بارہ ءَ مارشت و جوزہانی نوکی انت۔ نوں زند ہم باز دیما شتگ۔ ہر روچ بدلی و آشوبی ءِ مردم ءَ سما بیت، گڑا ہمے بدلی ءَ رد ءَ نوکیں رنگے ءَ مارگ ءُ نویسگ مہ بیت، ہچ درد ءَ نہ بیت۔ آ وَ چوناں ہم پیش ءَ گوشگ بوتگ ءُ است انت۔ بلوچی ءِ نوکیں کتہ کاری ءِ دروازگ پچ انت۔ اے نی نبشتہ کار ءُ شاعر ءِ سرا انت کہ آ فکشن ءُ شعر ءِ ردا اے چاگرد ءُ انسان ءِ ایوکی ءُ ترس، بے چاڑی ءُ ناامیتی ءُ امیت ءَ چونیں مانا دئیگ ءِ جہد ءَ کنت۔ نوں زند ہم وتی رہبندانی حساب ءَ زیکیں وڑا نہ انت۔ نوں مئے جیڑگ ءُ پگر کنگ ءِ ہم رپک ءُ راہ آ نہ انت کہ زی بوتگ انت۔ زی ما دراہیناں یکیں تالی ءِ تہا نان وارت ءُ کسانیں لوگے ءِ تہا یکجاہ وپتیں۔ نوں ما گستا ءُ یکر وتی مات ءُ پت، بلک ءُ پیرکاں چہ جتا زندے گوازینگ ءَ ایں۔ نوں شہر ءُ بازار ہم مزن ءُ دور بوتگ انت۔ نی ہمودا کہ ما دراہ یک بیلے ءَ لازم نشت ءُ تران کت، نوں ہرکس سست ءُ گستا شت، دگہ ہنکینے آباد بوت۔ ما وتی لوگاں یا کارمرد کنگ ءِ چیزاں بچاریں کہ زیکا چہ چنچو تپاوت ءُ دگری دارنت۔ گڑا اے رنگیں زمانگے ءَ ہم ہیال ءُ فکر زیکیں بنت۔ نوں من کدی ہم پسنی ءِ تیاب ءِ گندگ ءَ گوں نہ گوشاں گوادر ءِ تیاب شرتر انت۔ نوں شاعر ءُ نبشتہ کار یکیں دمان ءَ سرجمیں کازماز بزاں کائنات ءِ تہا انت۔ نوں کیا ءُ شے مریدی مہر ءُ عشق پشت نہ کپتگ، نہ کہ آ وڑ بیت کنت۔ زمانگ ءِ بدل بوہگ ءَ گوں مارشت ءُ جوزہ ہم بدل بنت۔ ہمے مارشت ءُ جوزہ نوک رنگی ءِ ردا ہما وہد ءَ کاینت ءُ اوشتنت کہ ایشانی گوشگ ءِ درشان ءُ درانگازی نوک بہ بیت۔ بلوچی ءِ نوک رنگی ءِ سفر دنیگا نوک گام انت۔ مدان مدان ءَ کہ نبشتہ کار ءُ شرگدار دیما کاینت، ایشی ءِ مانا ءُ بزانت ءَ گیشینگ ءِ جہد ءَ کن انت۔ گڑا پدا دگہ گرانی ءُ جنجالے دیما مان نہ تر۔ نوک رنگی نبشتہ کار، شاعر ءُ نبشتہ کار ءَ اے موہ دنت کہ آ وتی دیدانک ءَ گوں سفر بکنت ءُ چیزاں بچاریت۔ بلکیں آئی ءَ گوشیت کہ ہر بنگپے ءِ سرا نبیسگ ءِ راہ ءُ در پچ انت۔ نوکیں کتہ کاری ءُ تجربت کنگ بہ بیت، نوک ءَ چہ نوک گوشگ ءِ جہد کنگ بہ بیت۔ چد ءُ ساری اے رنگیں آزاتی ہچ رنگیں لبزانکی جنزے ءَ نہ داتگ۔ میلان کنڈیرا مارکسی لیکہ ءُ پگر ءِ منوگریں ندکارے۔ آ گوشیت، منا چہ اے جنز ءَ کشگ ہم ہمے ہاترا بوتگ کہ آہاں گوشتگ تو مئے پیما یا مئے راہبندانی حساب ءَ نبشتگ نہ کنئے۔ نوکیں لبزانک ترا اے ہم نہ گوشیت کہ کجام گل ءُ پارٹی ءِ ستک ءُ لیکہ ءِ منوگر بہ بئے یا مہ بئے، بلکہ آ گوشیت تو ہرچی بہ بئے، بلے نبیسگ ءِ وہدا وتی پارٹی ءُ لیکہ ءِ گلام مہ بئے۔ ہمائی ءِ رہبندانی حساب ءَ نبشتہ مہ کن، پرچا کہ نبشتہ کار زند ءُ چاگرد ءِ تہا نشتگ۔ آئی ءَ جنگی جاور ءُ ہر رنگیں جاور اثرمند کن انت۔ آ نبشتہ بہ کنت، دگہ پابندی یے نیست، بلے اے ہیال بہ کنت کہ آ شعر ءُ لبزانک نویسگ ءَ انت، آئی ءِ کار ءُ سفر ازم ءِ سیمسر انت۔ شرپداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ آؤکیں روچ ءَ پدا ہمے لبزانک ءَ جیڑیں، پدا ہمے لبزانک ءِ بنگپانی سرا گپ کنیں، گوں شما ہم دیوان بیت۔ سلامتی باشیت۔ History maker Balochi.